او نورا نڀاڳي، پاڻي رک پاڻي جھلي فيصلي لاء ڄاڻو آهي. او مري جلدي ڪر. نڀاڳا، گھري اٽو ڪونهي، ٻاهر چڱو مڙس هليو فيصلا ڪرڻ ڄائيندو. ماڻهو موچڙا ڏسي، ماڻهو وارا فيصلا متان جھائيگي. مري تين وٽ عزت ڪو آهي. سڄو پاڙو مانجي عزت ڪري رو ٻار. چڱي عزت ڪري ٿو، هون ڪال نه هون موچڙا مان کل لائي ڇڏي آ ماڻهو تاجي. اهڙا فيصلا ڪرين ٿو تون. مري ٿي منا لت ڪهڙا هڻي لت ڍوري ڇڏيو ٿي منا پاسڙي ۾ جا. اي شڪر مين تنا لت هڻي هي تين ٻاهر فيصلا ڪريا ڪيڻ هي هڪ تون فيصلو سڻا تي هون چڱو فيصلو ڪري آئي آ. شڪر ڪر تنا مين لت هڻي هي ڌڪو ڪو مليو هڻا رت ڪتا هي نه چٽي آ. اوهان رنيان نه ڪو اهه ڪونهي ني نوران وڙيا نڀاڳي. هون وڏا وڏا اڇا ڀلا ماڻهو واري فيصلا ڪران ٿو. مينهن اڳيان پاڻي ڀري ايندا اڇا ڀلا چڱا ڀلا. اوهان جو ڪم اهي ڪونهي رڳو ڏينهن جو ستا آهيو گهري ڊگهڙي جو اهي کارائي اين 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 ڪران ٿو فيصلا اين اڇا ڀلا ماڻهو وارا. اوڙکان the تنا چڱو مڙس ٿي ماٺ ڪري واش روم پاڻي رک جائي جهل جائي مان جو رت م پي تون. اڙي ڀاڀي اي ڪي سويري سويري وڏيري نا ات پٽ تي بيساڙي بيٺي آهين ڪي. هي وڏيرو اين ڪبن ڪريو وڏيرو هي مٿو وڍي ڇڏيو هي ته هاڻي گهري آپ نه لائي ڪي ٿو سمجهي هيڪ ته ڪاڙهو ٻيجو رڏ ٻيجو ٻاهر عزت ٽڪيري ڪونهي هي ته هاڻي گهري مينهن تي اهڙو رعب جمائي پاڻي رکي ٿي الاڻو فلاڻو مري مري سي ماڻهو ڇڏي نه موچڙا وارا هڻي هي ته هاڻي چڱو مڙس ٿيو اي اي جل منهن ڏي. ڀاڀي مانجي وات سڻ مانجي ڇاڙڪي گم ٿي گئي جي چڱو مڙس آيو ٿو فيصلو ڪرڻ او مانجي ڇاڙڪي به گم ٿي گئي او به ڪونهي ملي. نڪو ملي فيصلو ڪريان نه. ها. تو به ڪو ملي تڏان نون حق تي رڙي نه ڪران. تان جو هت ڪم ڪو گهر رو اسان جو فيصلو تون هلي هل تون هل ٻاهر هل مان آئون ٿو فيصلو تان جو ڪران ٿو. اي ڀاڀي جو ڀلا. هون حق تي مٿو گهٽان ٿي اي موچڙا کان سي موچڙا مين لي جائي نه ٻاهر لي جائي نه يا تڙ مان اکيان کي تڙ چڱو مڙس ٿئي ٿو هڻيان موچڙا نٿ نه گهتان. ڀاڀي اين مو ڪر اي اڇو ڀلو جهڙو تهڙو ڪي ٿا ڪئو اپڻو اي چڱو مڙس اي راڄ رو فيصلا ڪري ٿو اي ماڻهو آر وچ ۾. هي فيصلو سڻا اي ڪو چڱو ڪريان سڻا لا ڪهڙو فيصلو اي صحيح ڪريان ارو آرو ارو آرو پرو گهمندو رو موچڙو ڪٿي هڻ ارو هل ات وچ ڪهڙو اي فيصلو سڻائين سڻا. ڪهڙو فيصلو تين سڻائي ڀاڀي مانجي نه سڻا. فيصلو هيء ٻڪري گهاڻي گئي ٿي، ٻڪري فيصلو ڪري ڏنو، هيڪ ٻڪري لي ڏني، اي ڪهڙو اڃا مان ٻه ٻڪريون گهاڻي. ته ڀئي اڌ اڌ رو فيصلو ڪري نه ماڻهو موچڙا ڏسين ڪو ڇڏائڻ ماڻهو ڪو ڪٽ گلي مان هون اڙکائي وڌي ڪٽ. تون وڏيرو ٿيو آهين. اميد ڪنداسين هي ويڊيو توهان کي پسند آئي هوندي. مزيد ويڊيو ڏسڻ لاء اسان جي يوٽيوب چينل آهي دوست علي خان آفيشل کي سبسڪرائب ڪندا.